وإذا ذكر الله وحده اشمأزت قلوب الذين لا يؤمنون بالآخرة وإذا ذكر الذين من دونه إذا هم يستبشرون. ده منبر توحيد، ودي دعوة توحيد، ودي الرجال توحيد، ودي الأسر توحيد. يا شيوعي يا نجس يا علماني يا مجرم. الدعوة ضد التصوف، ضد الشرك، ضد القبب، ضد الأضرحة، ضد البيانات. والله والله لما الله يسير روحنا نحن ضد الشرك، نحن ضد البدع، نحن ضد القبب. ويا احزاب يا احزاب يا علمانيين، الثلاثه اللي اتكلموا دول مع علمانيين، قال نديكم 10 دقائق تطلعوا، وقدامكم 10 دقائق ما شلتوا منبركم ده مشيتوا ما تلوموا الا نفسكم. ما طالعين من هنا. والله يا شيوعي ان جا الحزب الشيوعي كله، وان جو الكفار كلهم، وان جو الملاحده كلهم، ما تقدر تغير في المنبر ده ثانيه منه. احنا شغالين لله، ما عندنا شغله مع زول، لا عندنا حزب، لا عندنا جماعه، ولا داري لنا كرسي بتاع حكم ولا سلطه، ما فاضيين ذاته. انت قال عندنا زمن؟ انت قايل جامعه ام درمان الاسلاميه دي حقتك يا شيوعي؟ الجامعه دي حقت الموحدين والطلاب الراكبين فوق الالاف المؤلفه، والراكبين بيجاي والراكبين بيجاي، اللي بيحضروا منبر التوحيد دول هم حماة التوحيد واسود دعوه التوحيد. الما بيدعوك للتوحيد ده بيدعوك لنفسه، داير يكبر كومه وداير يكبر الحزب بتاعه. والبلد دي السودان ده ملان شرك، قبب، أضرحة، شيوخ، فكايا، ومبتارة، ستات ودع، كلهم منتشرين في البلد دي. بدربك اركب عربيتك وشيل سماعتك عشان ما نكسرها لك. والعالم الان بيشاهد انه العلمانيين ما عندهم حريه، لما يغشوا الناس يقول لهم الراي والراي الاخر، ولما يغشوا الناس يقول لهم حريه وسلام وعداله. انتوا ركن بتاع توحيد حرككم، ما قادرين تستمعوا ولا قادرين تناقشوا، حجه حجه وعلم علم ودليل دليل. صار السنة ديل حصل يوم شفتوهم جابوا لهم سماعه هنا، شفتوهم جابوا لهم سماعه هنا، كويس معاك؟ ليه ظهروا ديل وظهروا معاهم الكيزان؟ كويس معاك؟ لانه عارفين الشغل ده شغل علمي. اما انصار السنه اللي قاعدين بجاي ديل الحمير بتاعنا الكيزان. انصار السنه الليله في السودان هم الحمار الذي يركب الكيزان على ظهره للوصول الى السلطه. وانصار السنه اللي بيركبوا عليهم الكيزان عشان دارين يصلوا بهم السلطه. لكن هنا يا اخواننا دعوه واضحه، دعوه للتوحيد، ما في سلطه، ما في كراسي، ما في احزاب، ما في جماعات، ما في طرق، ما في كيزان، ما في انصار سنه، ما في علمانيين. وضدك يا انصار سنه بقيت تحاكي الصوفيه. الركن ده حرقك ليه يا اخي؟ ركن قايم ضد التصوف، قايم ضد دعاة الشرك. انت كان ما مرضان وكان ما زول عيان اللي بيوقفك ضد التوحيد شنو؟ لكن كشفت حقيقتك للطلبه. نحن يا طلبه لا جينا نعتدي على زول ولا جينا نشاكل مع زول، انما جينا نبين ما قال الله وما قال رسوله صلى الله عليه وسلم، وانه الاحزاب دي كلها باطله. كان حزب انصار السنه، كان حزب الكيزان، كان الاتحاد الديمقراطي، كان الشيوعيين، كان حزب الامه، دي كلها احزاب باطله. قال إني أشهد الله واشهدوا أني بريء مما تشركون من دونه فكيدوني جميعا، فكيدوني جميعا، فكيدوني جميعا ثم لا تنظرون.